يا هادي اهلو يا عيال فريحة يا حداد بسم الله الرحمن الرحيم السلام عليكم ورحمة الله وبركاته كلنا تو عند جستي الكسور وبعد مركل يا برنامج كيني فنك يسوع أنت برنامج كفنك يسوع أنت ورجستي على تدوبات كبل بشر كل جستان راديو هرجيسة وح برنامج كنا إنه قوم ارتياها أو برنامج كهورينا رجستي على أكو مقشين وبرسيك لدوان عن كلاس هو يلاناي قيبت نايتها قيبت صدحات عمر إسماعيل علي أولغونا نيسو عمر عورية عمر عورية وان هال أبور أه وسوانيهان أه وسوغان ترى بدل أو كلدوين أو غيبها كلدوين نرشة تابا نيسا تيري وحانا وهاتر نرشوغا مغالدة هرقيسة غارهان استوديها إن راديو هرقيسة إن عمر إن برهادا شاكدي وريسيجينا يسوغان تادا وان سوقا دانيبا تيرتي إن سوغان كلدوين أو آد سمايسي هديا إنو هروغو سعونا سوغان تادا iyo magaalada burco iyo kooxdii aad ka asaastay oo hanan qaaday oo waxaanu maraynay in aan noqotay oo in Allahu naxariistay imika uu idinka baxay in fanaankii qaaliga ahaa in hal abuurkii mumatalkii sooran in bal hadorto kooxdii ka waran aan wadmaatan tahay waldowahay mubaarak abdu yusuf abwaan ama wariye labadaba wadmaatay laxan هذا بدو عطين إن تاريخ دفن كي وصحافة عاد ويا هذا كل ركسن والله أرتي لها من حرسو إن بدنا نقدر نمطي أها أما هسا أما شلا أما مسويشن لها من حرسو ودم بي سوران إسماعيل سقول سار الربلا كم إذا هيد أحمد شام عربة كم إذا والله رك بدن سالم أحمد سالم با كم إذا ورجل نلسو شقي أحمد قوح با كم إذا والله ما يرى ilaahayna arisna ka waraabiyo inaga raayniga wada dabageeyo jannada heena geeyo halka inta marka ka soo gudubno horta kooxda walaalaha tog dheer maanta waa koox aad iyo aad ay bulshadu jeceshahay waqtiga la soo dhaafayna soo martay halgan dheer oo ay ummada ama bari ama burcaba ugu soo shaqeynaysay de kooxdaas waa masha Allah aadiyad in bal waxaad ka warantaa in umarow in kaalinta in xagga maxaan ku raadahay suugaanta wacyigelinta ah ee ku saabsan waliba ah in dhanka maasooyinka ee maxaan ka soo qaadan karnaa waxaan oran lahaa waqtigan imika taagan iyo wixiisa waxaan ka soo qaadan karaa heesay fanaaniinta qaar kaba baqeen way ama waa maso geeraar kulba sayd ay soo noqoto heedaha walaalayaal helitaanka nabadii heshiiskeeni koowaad hirgeliyo ilaahay nala qabay hareerte hal yaro inoo dhiman hadaan laga hortigino hawshan maanta lagu darin halisteedu weyn tahay tala farakaha tahay hareemay soo sheegna way hubku dowlad mooyo shicib kuma haboonayo suuq loo la hadafay haybadii askarigii cadaw naga horjoogon hoona ma fiicne hal iskala aqoonsada qof baa hawshu leeyahay haddaad haysataan abid haanka isku goysan hooyo seexan mayso hurdi maayo ubad ku yee hubka dhiga walaalayaal hay'adaha walaalayaal cid ku hiilinaysiyo hay-ad kuu timaadii horumaraynu gaadhnaa hubkaasu ku xidhan yahay hubka dhiga walaalayaal hay-adaha walaalayaal hay-adaha walaalayaal colaaduhu waa hayaan hullaabanayaal sidaan habeenba guray degaan si uu ku huluushabu hadiyo goor doonaya hilbaha qaar kula dhishuu hogaamo ka soo dhigtaa halkaa ila fahan hilbaha qaar kula dhishuu hogaamo ka soo dhigtaa halyeeyada ciidanow haweenkiiyo waa raggow habliyo waar wiilashow hooyiyo waar aabbahow habeenkiiyo maalintii halkaad ka adeedegatiyo hilinkaad u maraysiiyo hortaadiyo gadaasha eeg had iyo goor feejignow halaagyada kugu qarxiyo darbaa hub samaynaye hoteelada raaxada iyo hoyga ka kareynaysaan intaanay hoostooda degin halkuu kaa soo geliyo haybtiisa aqoonsado hubsada hebelka yihiin hadhow ta aqoonmayn waagaag maasha allah waxay ka hadlaysay in hubku uu ku habboon yahay dowladda in oo hubku uu noqdo hub in sharciga waafaqsan waafaqsan ha oo aanay cid kastaba hubka qaadanin lahaysanin si aanay amni darro aanay u keenin waagaag waa qodob kulle aada u muhiima oo in dhowaadna aada looga hadlayay gaar ahaan gobolada bariga gobolka sanaag oo kale
وفنانين وعيقلين بدان كسما يسوى أمنيقى يوهبك إيو إنه كسابسان إنه وحاجرتا إنه إميكا مقالوية كلادوني سومال لانقار هان عاسمة دوكرا ديان سوى قادرنو إن هولو آدوغا سعودو رلاها دانكان نظافة دا أو كلاو كميدي هاي إن إسكو وعيقلين تدوينوه إنه ودوين كبانيان oo ay ku dadaalaan qof walba in uu hada hortiiso iyo u baneeyo oo aanu dhagaxaan iyo dhigin qashin iyo in arimo noocaas ah in dhawaan waxba kama tashin arintaasi bal hadayga waran waxaan lahaa horta waxaan furfuranaynaa wixii aanu ka nidi ee suugaanta ahaa inoo diyaarsana barnaamij shubka waan ka sameynay weynu sameynay rag bay isugu tagay weynu isugu tagnay si loola shaqeeyo مسكح الفروش كاه ما أنت إنه طورني يكون كوي هاي مايركو كلها تكان كوردن يقول ياش كربا وعي واحد كستون بلونه وبسين كاوه الرئيو بل اللي جح شابي يبر اللب عض ولا يصوب بيد بيدو يبل شيء هاي برارجع هرجيسة بلعب الربطة صح ما بين بنشي جيا وحن شرين بن برشة شركة أو باقيا سوى رم برو يهو برتي دان دقيا بير كان ثانية كلا عضو بقى باتي هذه برشة شواب تري هدولي كمان بحين برهان قارهانتي إن بلا آدم جوق ربقر كود دقيقة وفعل بريا بابين يا جبي بور آدوينو يباهي ترمانتو برتن كذا شحها وحين لقى باهدي بستار راح بدن يبهر القصة ما يستع بالشيء هاي برارجع هرجيسة بلع بربتها ما بين بشيء يا وحن شرين بين بالشيء شير كاوجو باقي يا مسة وارم برايها برتي عند جيو بير كان ثانك الله عضو بقى ما ترى هذا بالشيء ده جواب تلي هدولي كمان بهن هرجيسة بلعبة ربطها عاصمت لود بجو كتال برج أفريقيا بلارة تبي ربطها تتكيدو إنه بطيء بايع المشتر بي ربطها بينو ينقروح لي ربطها ما بين بشيء يا وحن شرمن برشيد شركاو باقية بسوا رم بروي هبر تيدان دقو بقى ما ترى هذول بير كان طالع كلاضي برشيد جواب تلي هدولي كمان بهن هرجيسة بلعبة ربطها برشيد ميلة أديك باهيدا كتب ولطية بنان لمرأة ربطها برحدة كيدا ربطها لامجي بابور تأيده البار كنا بير ربطها كسي بدن بير ربطها هرجيسة بلعبة ربطها ما بين بشيء يا وحن شرمن برشيد شركاو باقية بسوا رن برويه برتيدان دقيو بير كان تانا كلا هو بقى بطل هذا بالشدة جواب تلي هالدولي كمان بين هرجيسة بلعبة ربطها دير بضم بضم بير ربطها إن إنه بيرير ربطها باق باق نقول تير ربطها بربارنا بير ربطها شيرو جيت كاسي بحو بيها كوش من غير ربطها بدبادنا بير ربطها هرجيسة بلعبة ربطها ما بين بشيء يا وحن شرب من بالشدة شركة هو باقية مسوا رن برويه برتيدان دقيو بقى بطل هذا بالشدة جواب تلي هالدولي كمان بين هل كانوا حنا نقول شيء كبيا هذا ولي كبين أنا جو آه ولي كبين مباركو عذر هذا قرصون يقو بناها حنون هذا قادان طبيله قار كم إذا واحد لا قويانك قويانك عيدان قرح بدن أركين يقشن لقد التولو إيش كوما قبته سنك لقى قل قلية قاد هذا بحشيش كو قلدن كاه الرئيسي قل قل كله هجينو هقط من هرتادو هكو قبين بيها قر واي تكو الله فها أي بريس كي بس تكو شلون بلا ميسان كوكو كريسة مركي هربا هكو قبين قبض سي هالكي ودقان كو قرشي قلب كيد ويا الليل لقى قاعد تشري وقف نمضي إلى شوق بيها وشو ينقل عافمات كقويس كي قرن كو عن هذا قلت مدن كو شوقني قروح لي نويا ويا قون شركاك قاعدية قرقرية يطاهي يقير كاه راعين قول كاقون بحشيف باقة سارهان بورتو قاحك ورسده قاد هدبا حشيشكو قولان كاه الرئيسي قول قول كلاها قينو قد من هرتاضه كوبين بيها قار وي قابت سي هالكي او ديغان كو قرشيه لغا قاد شريو قبي لغا قاد شريو قبيو هوشيه نقول قروحيه مقالد وحي قيمة لها ده مركة قابل اسمات وعن انجينير قياسية تشوميتر قيدية قرش الدولة هو سو قادة سو عشورتي قس ندلقو لتيه قينو كويالي قف كستاهلكي وقوتن صدا عرابدا هدو قيبو هلكرو وولي بقوري ايه قيلة دون لدير تأييو ليقا قادلكي ايه قردي سيدار تاي قروحيه الميسي قادة دبا عرابتو قف قداني باعته قرال سو سمي سو قينوكا سو راع وحي كلابه واقلات واحد دي دي ودكو كو صباح دي حد دي ودكو كو صباح دي هالكي اتالي ودكو صباح دي واحد حاقولو يا رهين دولدو البدل كو سيسو
حدي سأد لامي أدق قنينتو أدق بس أدق ما يصير أدق قنينتو هو دوا قاعدة دوا رابطة هو تاسو هو قامك على قاعدة يا صح مركا هست تاسو نوتا أمورها سو لم يكن كشرين أنا برات قيبها كل دوان السوان هذا أنا أجنو إن waxa jirta in suugaan kala duwan oo in aad ka sameysay dhanka ciyaaraha in maxaad ka tirsan ciyaaraha iyo sportska sportska way badan yihiin horta ayaa soo ila aan ka saddex ka dhigsanahay way aan mudahooda waxa kamida heesta ciyaaraha karaamada way bulsho meel ku wada nool bay si kursaano haddii kala aroodan iyaga isu keeno ka shooda ka shaxumaha jiifay ka safeynayaan oo kalgacayl ku beera waaye essa soo kamid aan oraligisan doonaan marin doona waxa qaadaya aan Seynab Hassan ama Seynab Jeesto inaan leeyahdo abwaayrin leeyahdo iyo abwaandho leeyrin leeyahdo laba fanaano yar oo iguna aan dowladanka Soomaalida ha ayaa qaadaya ayaa qaadaya waaga kooxda liban ah waa qaaday taas wataa waaga Kula
كودو حيسيو كالسوني دو أبورا إذي كومي كريمو ويريو كوين بي كفتن دهو داكشي كوين كودو حيسيو كالسوني دو أبورا إذي كومي كريمو ويريو كوين بي كفتن دهو داكشي aad baad mahadsan tahay in Umar Ismaaciil Cali oo barnaamijka Funky Suganta aan dhigisteel ku wareysanaynay insha Allah barnaamijyo kale oo ayaan insha Allah ku kulmi doonaa in dhamaantii assalaamu alaykum wa rahmatullaahi wa barakaatuh wa alaykum wa rahmatullaahi wa barakaatuh wa alaykum wa rahmatullaahi